مزید اچھی اچھی شاعری اور کہانیوں کے لیے ہمارا چینل سبسکرائب کریں اور بیل آئیکن پر کلک کریں۔ لیندا جے پئیں تاں ݙسا اتنا سانول، کتھئیں رستے اندر چھوڑیسیں تاں کائنا۔ لیندا جے پئیں تاں ݙسا اتنا سانول، کتھئیں رستے اندر چھوڑیسیں تاں کائنا۔ محبت دے بحر اچ بھنور وات ݙے کے سڄݨ ساݙی ٻیڑی ٻݙیسیں تاں کائنا۔ جے کر لا کھڑیجے تاں سر تئیں تݨیجے، لڳی ہوئی کوں ول مردیں جیندیں نبھیجے۔ نبھیجے ایویں جو ولا کھلدیں کھلدیں، محبت دا ہر بار سر تے چویجے۔ چویجے محبت دے ہر بار کوں تاں ولا انتہا تئیں نہ ساہی کڈھیجے۔ اور کڈھیجے تاں ول اپݨے دل کوں کڈھیجے، اے کڈھ کے ولا چن دے قدمیں سٹیجے۔ سٹیجے زمانہ تاں بے شک سٹیجے، مگر پیار دی کھیݙ کوں نہ وٹیجے۔ اے لاوݨ نبھاوݨ دے جو گر ݙسائے می، ݙسا ہاں سڄݨ توں بھلیسیں تاں کائنا۔ لیندا جے پئیں تاں ݙسا اتنا سانول، کتھئیں رستے اندر چھوڑیسیں تاں کائنا۔ ایہو عشق ازلوں ذرا دید ماراں، جیڑھے گھر کوں اپݨا چا مسکن بݨیندے، اوہوں گھر دی ہر شے کوں لا کے سینتیلی، سڑیندے ٻلیندے تاں خوشیاں منیندے۔ کتھئیں کہیں کوں کتیاں دے منہ کڈھ چمیندے، کتھئیں کہیں دیاں پٹھیاں چا کھلوں لویندے، کتھئیں کہیں کوں رنگیں محلیں چوں کڈھ کے ولا ݙے کے کاسا چا در در پنیندے۔ ایہو حال میݙا جیکر تھی ونڄے تاں ݙسا میݙا کاسا بھنیسیں تاں کائنا۔ سچے عاشقاں دا سچا پیار ہوندے، سچا ساݙا ہر قول اقرار ہوندے۔ سدھے سادے لوکیں خدا دی قسم اے، سدھے سادے لوکاں تے اعتبار ہوندے۔ تیݙے نال پیار اے تیکوں آہدے پئے ہیں، ذرا سوچ ہاں الفت دا کیا بار ہوندے۔ ایں دنیا دے اندر سچے عاشقاں کوں پتھر مارݨا وی سڄݨ کار ہوندے۔ ایں دنیا دی من کے یا کہیں دی صلاح تے، ݙسا میکوں پتھر مریسیں تاں کائنا۔ لیندا جے پئیں تاں ݙسا اتنا سانول، کتھئیں رستے اندر چھوڑیسیں تاں کائنا۔ محبت دے بحر اچ بھنور وات ݙے کے سڄݨ ساݙی ٻیڑی ٻݙیسیں تاں کائنا۔